سلام كبرات تغتاتلتي داسنا اكسترا أربعة عامات زكاية بريزيدنتو مرجع أمريكا غريبو اتيام مونغو ترامبن جو بايدن زقبر ودر أو زوان مزارو مع كان زين عالم كوينو لا وزولا جيزي شمت حجي بريزيدنت أمريكا زولا دونالد ترامب بتدقق مخمت زقبره حدن بزحات أمريكاويان أو تعيزولا زينة تزرقي يزركب إذن ترامب يحرقو أما طريقتي وخمزلا بزر ملكع كن أصغوت رئيس زولا تصابكا بزعبات بريزيدنتن وصايتاتون كوم خازو خفلق قرص زملكت كوينو نتي أمانة هاجراو كوينك قرب زفتن بريزيدنت أمريكا دونالد ترامب أبزز مصر بريزيدنتاو مرجع قال لك بتداغماي كي مرات زقددو مغنياتات كي كوني زفرح زلا أبزا channel كا كم توتر زقرب زتفلالي زعباتات نحج دما إذن ترامب أبقلولو يأتي زل تصابكم دما بزعبات حمام كورونا حيزو وزلو كان رأي كن فتنينا قدمي قنا أبزا channel سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تغاتاتلتي معالتاو تحستونا غتكونو بغبرن عدم أبز أوان بريزيدنت حورات منقستات أمريكا زولو دونالد ترامب قدم 4 عامات أب كل تشحن 16 نهاجور كمرح كابز مرات حيزو العلا زخون نجر أم مدرخ وصي بغالات جيرو كقربة زدل مثل ناي نفسون دحرالو نسو حدا هاجراوي نأمريكا خا العلا زخون كال بريزيدنت تهاجر زحالي لا كم زخون نمر أيو كتسعر زر زنبرة اتم بنات قالات أمونات دقفت زبلهم أب سلطان كقصل زدلي ودما نأمريكا أب قدم يسرعوهم انت هاجور السرح هاجراو بمباليهم كقلص وصانيهم بجاكا زدما بريزيدنت دونالد ترامب دحر سبعاتات قدمنا بسلطان ممصو زخفل قراص كومدما اتاويتاتو كغلص زي دليه ملو صبصابنا اتاويتاتو زي زرغح طرايك ازيكونه كحتتن كلون زابيه ناي مجمرتا بريزيدنت كويني صانيحو أبزز حلف 4 عامات كأ بغازيطኛታት ይኹን በተቃዋምቱ ክንደይ ቀረጽ ከፊል ካብ ዝበሃለሉ ግዜ ክምልስ ይኹን ዝኾነ ወራቐት ተኸዝርግሕ ዘይመርጽ ነዚ ናይ ቀረጽ ጉዳይ ከኣ ብምስጢር ሒዝዎ ጸኒሑ እዚ ይኹን እምበር እታ ብደረጃ ዓለም ሓንቲ ካብ ፍሉጣት ማዕከናት ዜና ዝኾነት ማዕከን ዜና ኒውዮርክ ታይምስ ካብ ትካል ኣታዊ ውሽጢ ሃገር ኣሜሪካ ብመንገዲ ሓደ ሽሙ ብምስጢር ዝሓዘቶ ኣካል ንትራምፕ ኩሉ ሸቆጥ ዘቃልዕ ጸብጻብ ምዘርግሐት እቲ ኣብ መድረኽ ወፂኡ ወትሪ ሃገራዊ ከም ዝኾነ ከመስክር ዝፍትን ትራምፕ قالي كم دم وتر زأتوا تصاب يخوين زلا معكن زينا نيويورك تايمز أب تزرقي حتى زلا تصاب كأ دونالد ترامب أبزز حلفة 10 عامات زأتوا أتاويتات كم دم أنا من قست أمريكا زخافلو كأرز إن كل يزرقي حتى تركب كابتن سازرقي حتى زلا عامات كأ دونالد ترامب بريزيدنت خوينا نفس السلطان نبزمت على عامته كل تشحن 16 كم خا بريزيدنت كخون كأل محل زجبر الله عامته كل تشحن 10 شوعة زت قالوا لكوينو أبز كل عامات كأ ترامب أنا أستاد 10 عامات زخون كأرز كي كفل 5 سنحن أب عامته كل تشحن 10 شوعة كأ شوعة $250 تراي كأرز كفيل الزبل كوينو إذا خانتي أنا هاجراوية حلاي زهاجرية زبل زنبرة ترامب كبيد متقعتي خوينو إذا زخون لك عند مخنيات دمه قدم دونالد ترامب مرحت أمريكا زنبرو باراك أوباما جورج بوشن أب عمت أنت وحده لعلي $100,000 قرص يخفلو بمبارم كوينو إتن أمريكا قدامنت كهب يزدل زبالة ترامب جنا أب عمت حدا تحت عدم قلع سريحو لعلي يكخفل زغل $750 تراي قرص بمغفلو بطعم زحفر تباهيليو مع كان زينا كزرق حلو زترايه بريزيدنت أمريكا زولو دونالد ترامب وترو نص بليونير كم زخونه عمتاو دما بزح مليونات أتاو 5 قبر عود شقطاي مخانن يزارب بمخانو أب عمت كم يجيريو $750 تراي قرص كفيل زبل حتو قدنيو أب حسب كل زمص نزين الملاسكا نتب مع كان زينا نيويورك تايمز تزرقي حزولة صبصاب مرأي زدلي أبتي نيويورك تايمز زرقي حتى زلاني 18 عامات صبصاب كأ دونالد ترامب زوغونا قرص كي كفل مئنتي أبتي مسرح زيحجزوه حيالات تحست مزقب كم زنبرون اتي بريزيدنت خا ولون عامتاوي بوزح آتاوي اتن تنبره كابت آتاويو اتي مخسب زي كونه اتي خسارة زبزح بمنبارو زوغونا مخسب زي بلو كوين قريبو منقص أمريكا صبصاب يقرب بمنباريو أستاد 11 عامات زوغونا قرص كي كفله كقصل زخاله زبل دونالد ترامب قانت اتاويتاتو مخسب زي بلو كسارو زبزح غيرو نمقربو كمغلصتا معكن زتفلاليه طبابات تطقيميا تبل قالك ابت ترامب زتطقملو طبابات دما ات بريزيدنت ابتي اب ام بي سي زقرب زنبره بعلو زتساتفلو مدب انداتواس انكلو نمستخخلو صغر طراي كسب $7,000 وصايتات
ኣብቲ ንሱ ዝውንኖም ሜዳታት ናይ ጎልፍ ከዓ ንምሕደራት ዝኸውን ካልእ ኣሽሓት ገንዘብ ወሲኹ ካብ ኣታዊኡ ክሳርኦ ዝበዝሕ ሸቐጥ ንመንግስቲ ኣቕሪቡ ካብ ቀረጽ ይሃድም ነይሩ እያ ትብል። ካልእ ትራምፕ ኣብ 2009 መንግስቲ ኣሜሪካ ድሕርቲ ናይ 2008 ቆጠባዊ ቅልውላው ሓድሽ ናይ ቀረጽ ሕግታት ኣተኣታትዩ ብምንባሩ ነቲ ሕግታት ተጠቂሙ ዝኸፈለ ቀረጽ ከምኡ ድማ ተወሳኺ ህያብ ካብ መንግስቲ ብምቕባል ብሓፈሻ ኣስታት 73 ሚልዮን ዶላር ኣታዊ ገይሩ እዩ ተባሂሉ። ከም መግለጺ ማእከል ጸብጻብ ኣሜሪካ እንድሕር ኮይኑ ከዓ ኣብ 2018 ጥራይ ሓደ ማእከላዊ እቶት ዘለዎ ኣሜሪካዊ ኣብቲ ዓመት 9302 ዶላር ቀረጽ ዝኸፍል ኮይኑ ኣብቲ ሃገር ከዓ ዶናልድ ትራምፕ 11 ዓመታት ዝኾነ ቀረጽ ኣይከፈለን። ኣብቲ ዝኸፈለሉ ግዜ ከዓ 750 ዶላር ጥራይ ከፊሉ ኣሎ ተባሂሉ ዘሎ ብምዃኑ ኣብ ኣሜሪካ ህዝቢ ኣብዚ እዋን ነቲ ጉዳይ መዛረበ ገይርዎ እዩ ዘሎ። ኣብቲ ኒውዮርክ ታይምስ ዘርጊሓቶ ዘላ ጸብጻብ ከዓ ብተወሳኺ ሓደ በተደጋጋሚ ትራምፕ ካብ ቀረጽ ንምህዳም ዝጥቀመሉ ዝነበረ ጥበብ እንድሕር ነይሩ ካብ ኣታዊታቱ ንኣማኽርቲ ብዙሕ ገንዘብ ይኸፍል ብምንባሩ ኮይኑ ኣብ ገለ እዋን ከዓ ነታ ጓሉ ዝኾነት ኢቫንካ ናይ ምምኻር ኢሉ ገንዘብ ድሕሪ ምሃቡ ነቲ ገንዘብ ካብቲ ክኸፍሎ ዝግብኦ ቀረጽ ከም ዝቆረጾ እዩ ተገሊጹ ዘሎ። በዚ ከዓ ዶናልድ ትራምፕ ኣብ ኣሜሪካ እቲ ዝተሓተ ስራሕ ኣለዎ ክበሃል ዝኽእል ዜጋ ኣብ ዓመት ልዕሊኡ ክኸፍል ዝኽእል ብጣዕሚ ውሑድ ዝኾነ ቀረጽ እዩ ንመንግስቲ ኣሜሪካ ዝኸፈለ። እቲ ወትሩ ኣብ መድረኽ ወፂኡ ንኣሜሪካ ከቐድም ይሰርሕ ከም ዘሎ ዝገልጽ ከምኡ ድማ ልዑል ሃገራዊ ኮይኑ ንምቕራብ ዝሰርሕ ዶናልድ ትራምፕ ብመሰረት እቲ ጸብጻብ ከምቲ ንሱ ወትሩ ዕውት ሃብታም ሸቃጣይ ኮይኑ ክቐርቦ ዝፍትኖ ዘይኮነ ኣብዚ ኩሉ ዓመታት ብዙሕ ክሳራ ዘጋጥሙ ውልቀ ሰብ ኮይኑ ከም መግለጺ እቲ ጸብጻብ ከዓ ዶናልድ ትራምፕ ክሳብ 300 ሚልዮን ዶላር ዝበጽሕ ዕዳ ከም ዘለዎን እዚ ዕዳ ከዓ ገድን ኣብ 2024 ክኸፈል ዘለዎ ብምዃኑ እንድሕር ዳግማይ ተመሪጹ ገና ኣብ ስልጣን እንከሎ ከቢድ ልቓሕ ዘለዎ ፕሬዚደንት ክኸውን ብምዃኑ ንሃገራዊ ጸጥታ ኣስጋኣይ ከይከውን እዩ ብተቃወምቲ ስግኣታት ሓዲሩ ዝርከብ። ድሕሪ ዝኹሉ ናይ ኒውዮርክ ታይምስ ጸብጻብ ዝመጽእ ሕቶ እንድሕር ኣሎ ከዓ ትራምፕ ዝኹሉ ዝገበሮ ተግባር ሕጋዊ ድዩ ክእሰር ከይኽእል ዶ ዝብል ሕቶ ኮይኑ እቲ መልሲ ድማ እዚ ኩሉ ቀረጽ ከይከፍል ዝተጠቀመሉ ጥበባት ሕጋዊ ከምኡ ድማ ነቲ ኣብ ሕግታት ኣሜሪካ ዘሎ ገለ ሃጓፋት ተጠቂሙ ነገራት ናብ ረብሕኡ ብምቕያሩ ናብ እስር ቤት ዘምርሖ ገበን ኣይገበረን። እዚ ይኹን እምበር ትራምፕ ወትሩ ኣብ መድረኽ ወፂኡ ሃገራዊ ከምኡ ድማ ንሃገሩ ልዕሊ ዝኾነ ፕሬዚደንት ዝሓልፍ ኮይኑ ዝቐርብ ብምዃኑ ነቲ ኣብ ምዕባለ ሃገሩ ዓብ እጃም ዘለዎ ቀረጽ ዘይምኽፋሉ ነቲ ክመስሎ ዝደሊ ሃገራዊ ዝጋራጮ ምስልዩ ኣትሒዝዎ ዘሎ። ብጀካዚ ድማ ደገፍቲ እዚ ፕሬዚደንት ትራምፕ ከም ሓደ ሓያል ሃገራዊ ዝጥምትዎ ብምዃኖም እዚ ናይ ቀረጽ ነገር ጋን ኮይንዎም እዩ ዝርከብ። እዚ ዝፈለጠ ዝመስል ከዓ ዶናልድ ትራምፕ ነዚ ናይ ኒውዮርክ ታይምስ ጸብጻብ ተቐላጢፍዩ ሓሶት ኣብ ልዕለይ ዝግበር ዘሎ ጠቐነ ክብል ክነጽጎ እንከሎ ናይ ቀረጹ ጸብጻብ ከዓ ብዓለይ ከቕርበ ብምባል እዩ ከምቲ ወትሮ ዝገብሮ ንማዕከና ዜና ሓሰውቲ ብምባል እዩ ንተቃወምቱ መልሲ ሂቡ ዘሎ። ኣብዚ እዋን ከዓ ካብ ህዝቢ ኣሜሪካ ዳርጋ እቲ ዝበዝሐ ንመን ክመርጽ ምዃኑ ወሲኑ ኣሎ ክትብል ዝከኣል እኳ እንተኾነ ብዙሓት ጸብጻባት ከም ዝሕብርዎ ግና ክሳብ 15 ሚእታዊት ገና ኣይወሰኑን ኣለዉ ዝበሃሉ ብምዃኖም ትራምፕ እዚ ናይ ቀረጽ ጉዳ ውፅይዎ ዘሎ ጸብጻብ መረጽቲ ብውሕድ ዓቐን ከይመርጽዎ እዩ ደገፍቲ እቲ ፕሬዚደንት ዝፈርሑ። እዚ ስለ ዝኾነ ድማ እዮም መብዛሕትኦም ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ንጡፋት ዝኾኑ ደገፍቱ ነቲ ጸብጻብ ከናሽው ከምኡ ድማ ሓቅነት የብሎን ክብሉ ዝተራእዩ። በዚ ከዓ ኣብዚ እዋን ዶናልድ ትራምፕ በዚ ወፂኡ ዘሎ ጸብጻብ ኣብ ሓያል ጸቕጢ ኣትዩ ከም ዘሎ እዩ ዝገልጽ። ካልእ ምስ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብዝተሓሓዝ ከዓ እቲ ፕሬዚደንት ሎሚ ብዕሊ ዘርጊሕዎ ከም ዘሎ እቲ ሕጂ ዓለምና ወሪዱ ዘሎ ለበዳዊ ሕማም ኮሮና ሒዝዎ ከም ዘሎን ሰበይቲ ሚላንያ እውን በቲ ሕማም ተታሒዛ ከም ዘላን ገሊጹ። ዶናልድ ትራምፕ ኣብቶም በዚ ሕማም ዝጥቅዑ ተጎዳእቲ ክኾኑ ዝኽእሉ ጉጅለ ይስራዕ። በዚ ከዓ እቲ ሕማም ብከቢድ ከይጎድኦ ዝፍራሕ ዘሎ ኮይኑ ናይ ውልቀ ሓኪሙ ከዓ ኣብዚ እዋን ትራምፕን ሰበይቱን ኣብ ደሓን ኩነታት ከም ዘለውን ክሳብ ዝሓውዩ ከዓ ካብ ዋይት ሃውስ ክወፁ ከም ዘይኮኑን እዩ ኣፍሊጡ ዝርከብ። ከምዚ ዝከር ዶናልድ ትራምፕ ዝበዝሕ ግዜ ምስቶም መሳርሕቱ ርሕቀቱ ከይሓለወ ዝንቀሳቐስ ዝነበረ ኮይኑ ማስክ ምምላስ እውን ዘየዘውትር ከምኡ ከዓ ኣብቲ መጀመርያ ነቲ ቀንዲ መቐናቐንቲ ጆ ባይደን ይላገጸሉ ዝነበረ ኮይኑ ካብቶም ኣማኸርቲ ከዓ ሓደ እዚ ሕማም ኣቐዲሙ ሒዝዎ ከም ዝጸንሐ እዩ ተገሊጹ ዘሎ። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።